Dem baş. Hûn çawa ne? Em cejna 18 Adarê ji hêvê saziya Hîva Sor dikin û tevê jînê ê cîhanê dikin. Cejna pîroz. يعطيكم العافية. أنا كمان بمناسبة هذا اليوم بهنئ كل نساء العالم، لأن هذا كان يوم كثير مميز للمرأة، خلصت من الاضطهاد والظلم اللي كان عليها. بسبب هذا اليوم المرأة حصلت على حريتها، وهذا كله يرجع إلى قائد الأمة الديمقراطية القائد عبد الله أوجلان اللي عطى للمرأة حقها وخلاها تكون مرأة باسلة وتبين بكل المجالات سواء السياسية أو العسكرية أو بالمؤسسات. أنا كمان بمناسبة هذا اليوم بهنئكم، وإن شاء الله يكون دائما سنة خير عيد المرأة على كل نساء العالم. أعضاء من عيد المرأة دعمنا من آذار، ونهنئ كل أمهات الشهداء ونهنئ كل وخدي جورازي بي وسارة خدي الوبي وعيدا جنيت تبدا بيروز بي وإن شاء الله بخير وسلامة بها صار. نبارككم بعيد المرأة الثامنة من آذار، ونهنئ كل مرأة، ونهنئ أمهات الشهيد، ونهنئ كل نحن كمان نهنئكم وعيدكم مبارك إن شاء الله، ونهنئ عيد 8 آذار على الرئيس عبد الله أوجلان وعلى كل المؤسسات وعوائل الشهداء، وكل عام وأنتم بخير. بەسەم کێف و خۆشی بێ و ساڵی خۆش و ئازادیە سەرمەدەوەرێن و ژنێمە کێف و خۆشی نام مڵەتێ خۆ زارۆکێ خۆ دەرونین و ژنێمە گەلکی زڵمێت خورمەت بێ ئەفزڵ سەر ژنێ و ئێمە تەب دەوەری هلات. ژن ژیانە ئازادی، ژن ژیانە ئازادی، ژن ژیانە ئازادی، ژن ژیانە ئازادی. جنا.